السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیاں استاد خلیل سہرابی ءِ نوکیں البم نگاہانی دروشم ءِ سوتانی سرا۔ مہروان چاروکاں، خلیل سہرابی ءَ اے البم توکا چک سوت گوشتگ، کجام شاعرانی آں اور درستاں چہ گیشتر کجام سوت گوشدارگ بوتگ۔ گلیں چاروکاں، اے سرپدیاں ما شمارا ہمے ویڈیو توکا یک پہ یکا دیاں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں۔ اگہ شمارا ویڈیو دوست بو، یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ نوں بیارویں وتی ویڈیو نیمگا۔ مہروان چاروکاں، پہلا سوت عابد رحیم ئیگیں۔ اے سوت ءِ بول چو اے وڑا کہ شتگ دوستی، ایشی طرز جاڑوک بلوچ ئیگیں۔ ایشی ءَ را 28,000 مردماں گوش داشتگ۔ دومی سوت ءِ بول چو اے وڑا ہاں، من گوں ہمسریں ہمراہاں، ایشی شاعریں خالد درس، طرز داتگ اقبال یار ءَ، ایشی ءَ را 22,000 مردماں گوش داشتگ۔ سیمی سوت ءِ بول ہیالانی موسم، اے اشرف زہیر ئیگیں، طرز ہم اشرف زہیر ءَ داتا، 16,000 مردماں اے گانا ءَ را گوش داشتگ۔ دیمتری گانا ابو نکرزاں، ایشی شاعریں عبداللہ راہی، طرز جاوید نیاد و خلیل سہرابیاں داتا، ایشی ءَ را 53,000 مردماں گوش داشتگ۔ دیمتر ءِ گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ ترانگ ءِ آسا، ایشی شاعریں محسن جلال، طرز ہم محسن جلال ئیگیں، ایشی ءَ را 22,000 مردماں گوش داشتگ۔ دیمتر ءِ گانا آس ءِ راہا، ایشی شاعریں ندیم اکرم، طرز ندیم اکرم و نواب بلوچاں داتگ، ایشی ءَ را 15,000 مردماں گوش داشتگ۔ آخری و ہپتمی گانا زہیر ءِ آسے، ایشی شاعریں اختر محمود، طرز اکرم امید ءَ داتگ، ایشی ءَ را 15,000 مردماں گوش داشتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات خلیل سہرابی نوکیں البم، ما شمارا سرپدی دا۔ باز وشیں البمے، اگہ گوش داشتہ و شریں، اگہ گوش نہ داشتہ، ایشی ءَ الم یک برے بریں گوش بداریں، شمارا باز وش لگی۔ استاد خلیل سہرابی ءِ جند ءِ چینل ءِ سرا اے گانا ایراں۔ شما بریں خلیل سہرابی چینل ءَ لائک بکنیں، شیئر بکنیں، سپورٹ بکنیں، پرچا کہ مئے وتی بلوچی زبان ءِ یک نامداریں گشندہ ءُ وتی بلوچی ءِ میوزک ءَ دیما برگا ایں۔ ہمیش ات مرچی ویڈیو، امید کناں شمارا دوست بو، دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں چم سرا ساحل ساچان باتاں، اللہ ءِ میاریں۔